مجاہدا، مال دا ستیاناس کیتی ویندی، صفائی نہیں وی کریندا مال دی۔ کجڑا مال بݨی پئے۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے سئیں؟ سݨاؤ، طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے اللہ دی ذات۔ کݙاں ہݨ ولیمہ کرویندے پئے؟ وے یارا، میݙا دل کریندے میں سویرے ایندی شادی رکھ ݙیواں تے بس ٹھا پھا ہووے، دھول دماوے ہووے۔ اوئے، اوئے، اوئے۔ بس کیا کروں، چھوہر دی نوکری ہے، حالی او جوان نوکری والے پاسے توجہ ݙتی پئے۔ اچھا۔ میں تاں سال ݙو سال کجھ کما گھنے ہوئی وی۔ حالانکہ ہونکوں تاں آکھیم، بابا مال ہے، مال دی کر۔ ہاں، زمین سنبھال۔ ہاں۔ لیکن تہاکوں پتہ ہے، نوجوان نسل ہے۔ ہاں، بالکل۔ ایں پاسے ویندی نہیں۔ او آہدن مال دا صرف کھیر پیوں میں دا۔ کم نہ کرݨا پوے۔ ہاں۔ چھوہر کوں روز آہدا وا، تیݙی شادی کروں، لیکن آہدے ابا کائنا، حالی میں شادی نہیں کریندا۔ بس انشاءاللہ فصل ایہو چا گھنوں، کریسوں، کریسوں شادی۔ ہاں، انشاءاللہ اللہ دے حکم شادی کرو، ہاں۔ ہاں، کریسوں۔ ہاں، ایں ویلے چلو ݙو تھی ویسن سیالے دی رات ہے۔ بس ول ظاہری ڳالھ ہے، اے تاں ول بڑی بڑی۔ چلو، ٻیا خوش رہ ڳئے تساں، طبیعت ٹھیک ہے نا؟ اللہ دی امان، اللہ سکھی صحت ݙیوے۔ سݨاؤ، فصل سرا تہاݙا ٹھیک تھیا پئے؟ کݨک شݨک ساری راضی ہے یا کجھ؟ ساری کݨک ہے۔ اچھا، واہ واہ۔ بس میکوں ولا ݙیوے وے پھر 20، 30 مݨ کوئی۔ نوکری، نوکری۔ ہاں، پچھلے دفعہ ولا ݙنڈی مار ڳیا۔ چاہ تاں پیسو نا۔ چاہ تاں چھوکرے کوں آکھیا ہم، پتہ نہیں نامراد نظردا نہیں پیا، کیڑے ول ڳئے۔ میں آپ چائی آواں، بڑی پیو سے چاہ۔ چلو، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ابا سائیں، ابا سائیں۔ ابا سائیں، ابا سائیں۔ او یار، اڄ میکوں تنخواہ ملی ہے۔ جے میرے ابے کوں پتہ لڳ ڳیا، او ساری تنخواہ میرے کولوں گھن گھنسے۔ میں ابے کوں کوڑ مریساں کہ میکوں تنخواہ ملی کائنی۔ لیکن پیسے لکاواں کتھاں ہوئے؟ چھت تے کیویں لکاواں وے؟ ایویں کراں کتھے پور آواں، پور آواں۔ نہ، نہ، ایویں کراں نا، ایݙے اتھاں کیویں لکسے؟ ابے دے کوٹ اچ لکا ݙینا، نہ ابا ہتھ مریسے، نہ کوٹ چوں کڈھیسے۔ ابا جیں ویلے پچھسے، میں آکھساں تنخواہ ملی کائنی، بعد اچ کوٹ چوں کڈھ گھنساں پیسے۔ ٹھیک ہے۔ شاہد، اوئے شاہد۔ جی ابا سائیں۔ اوئے ٻاہر نہ آ وے۔ جی، جی، جی ابا سائیں۔ جی۔ پتر، تنخواہ اڄ تیݙی ملی ہوسے، تنخواہ ݙیویں ہا میکوں پتر، کوئی مال دا ونڈا شنڈا چواؤں کوئی۔ اوئے ابا، کتھوں تنخواہ ملی حالی؟ کیوں؟ او 5 تاریخ نہیں تھی ڳئی؟ ہاں، تاں انہاں دی مرضی ہے۔ کݙیں او 5 کوں ݙیندن، کݙیں 7 کوں ݙیندن، کݙیں 10 کوں ݙیندن، تے کݙیں ہکے واری 2 مہینے بعد ݙیندن۔ کمال ہے یار تیݙی، میکوں سمجھ نہیں آندی۔ ابا توں چیک کر گھن، چیک کر گھن، میرا جیب تلاشی کر گھن۔ کیا کر گھناں؟ توں آپ آ تے ݙیوݨی ہے میکوں، میں چیک کریندا رہ ڳیوں تاں بس تر ڳیوں ول۔ تے جیں ویلے ملسے تنخواہ، میں تیکوں آن ݙیساں۔ ادھی تنخواہ ݙیساں ابا تیکوں میں۔ پوری تنخواہ توں گھن گھندی، میرے وی خرچے ہن نا آخر۔ کیہاں تیرے خرچے ہوئے؟ تیݙی رن ٻیٹھی ہے۔ تیݙی شادی میں کرݨی ہے، میکوں ݙیسیں تاں کوئی تیرا سامان، وری سامان بݨیسوں۔ اچھا، اچھا ابا، ٹھیک ہے، جیں ویلے تنخواہ ملسے، میں تیکوں آن ݙیساں۔ آن ݙیساں۔ صدقے تھیواں وے، تنخواہ آن ݙیندی تاں روز 500 کر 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 تے ساری تنخواہ واپس گھن ویندی۔ نامرادا، احسان کیتی کھڑی میݙے اتے۔ موبائل میݙا پتہ نہیں کتھاں رکھیا ہم۔ اے کیا؟ موبائل تاں چلو اے تھی ڳیا، تے پیسے، چلو ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ ٻیا سݨا رپڑ دین۔ ٹھیک ہو، شکر الحمدللہ۔ اے تاں ہے، کیویں آوݨ تھئے اڄ؟ بس ول میں کہ یار گیڑی یار کوں مل آواں تے ہک چھوٹا جیہا کم ہے۔ پیسے نہ منگیں میں کنوں، پیسے نہ منگیں۔ تیکوں پتہ ہے جیڑھا بندہ پیسے منگے، میݙی چڑ ہے۔ میکوں کاوڑ لڳ ویندی ہے یار، کوئی ݙیوݨ والا ہووے تاں ول میکوں تھیندی ہے خوشی، تے کوئی جیڑھا پیسے منگے میکوں ایویں لڳدے جیویں زہر ہووے۔ یار ایسی کوئی ڳالھ کائنی، ٹینشن نہ گھن، پیسے والا کوئی مسئلہ کائنی۔ اچھا۔ مسئلہ چھوٹا ٻیا ہے، سݨیں۔ تے کل میں تیکوں ݙٹھا ہم، کوٹ پئی ودا ہاویں۔ کوٹ ٻہوں اچھا ہے، فینسی کوٹ ہے۔ تے بھرا میرا ویندا پئے ایں ٹائم کراچی۔ اچھا۔ تے تیرے سامݨے حالات اساݙے پورے سورے۔ سݨیں، وچوں ہݨ زمین گھن کھڑے سے، پیسے اتھاں لڳ ڳئے۔ حالی میں کجھ گھن نہیں سڳدا، کوٹ شوٹ وغیرہ۔ ہݨ ضد کیتی کھڑے جو کوٹ ہے نا، میکوں چاچے ݙیہاڑی والے کولوں گھنا ݙے۔ میں کہیا، اچھا پتر، میں وینا تاں میرا بھرا، اگر او ݙے ݙیندے تاں اوندی مہربانی ہے۔ سوہݨے۔ یار، کوٹ، مطلب، میں کیا پیساں؟ او یار، 2 ݙینہہ دی ڳالھ ہے، ویسے تے ولا تازہ ولسے 2 ݙینہہ دے اندر اندر۔ نہ، تے کراچی کوں ہتھ لاوݨ ویندا پیا؟ او کہنا، اصل وچ نا او کم ہے تھولا جیہا، تے او کم کراوݨ ویندا پیا۔ کوئی نوکری دے سلسلے چ ویندا پیا۔ نہ، میکوں اے ݙسا، توں بابا زمیناں وی گھن سڳدیں، ہاں؟ تہاݙے کنے کوئی ٻیا کم ہی ہے بغیر منگݨ دے؟ جیڑھے بندے اپݨے گھر پکیندے نا، او نہیں جوڑ سڳدے۔ تیݙے کنوں ایہو سݨیے سے، جݙݨ سݨیے کنال اوݙوں گھدیم، ادھا وگھا اتھوں گھدیم، مرلے چھی اتھوں گھدیم۔ ہاں، ایہو پنݨ منگݨ دے بغیر کوئی چارہ وی ہووے؟ کہیں ویلے لوݨ منگݨ آ ویندی، کہیں ویلے ساویاں مرچاں ݙیو چا، کہیں ویلے تھوم دھݨے ݙیو چا، کہیں ویلے اٹا ݙیو چا۔ ہاں وے، میکوں اے ݙسا ہاں رپڑی، اے پچھوں کوئی خاندانی فقیر تاں نہیں وے؟ پہلے وݙے تیݙے پندے منگدے ہوون، پتہ ہے؟ پتہ کیا ڳالھ ہے؟ ہاں۔ ڳالھ اے ہے جو میں تیرے کول جو آمدا حجت کر تے، کیونکہ ہک تاں آپاں رشتہ دار ہیسے۔ ہاں۔ ٹھیک ہے، ہک تیرا میرا مزاج ملدے۔ تیکوں سمجھے نا آمنا، ہمیشہ جائیداد جوڑ تے رکھو، کل کوں برے ٹائم کم آمدی ہے۔ اگر میں تینوں کوئی چیز گہری منگ وی ویندا تاں آپس وچ ہیسے، کوئی اتنا کوئی مسئلہ تاں کائنی، گھر دی ڳالھ ہے، اگر میں کوئی چیزاں منگی آمدا ولا اتنی چھوٹی ڳالھ کر ݙیندی، میہݨے مارݨ پے ویندی۔ کائنی منگیندے رہندے وے، کپڑے جیڑھے بندے دے اپݨے چنڳے ہوندن۔ چھیکڑی میکوں تاں اے لڳدے توں کفن ہی منگݨ آوسیں۔ تیری دعا چاہیدی، اللہ دی رحمت ہے، ایہو جیہے وی ڳئے گزرے کائنی۔ ایہو جیہے ڳئے، توں تاں مریا پیا ہوسیں۔ چھیکڑی اے تیݙے ٻال دھاڑ بڑی کر تے آوسن، کفن ہی میکوں گھنݨا پمسے تیݙا۔ اچھا، کوئی ڳالھ نہیں، خیر، ٻال تاں دعا کر تے ویسن۔ ہݨ ݙیکھ، پڑھیم نا، ہݨ ماشاءاللہ او ویندا پئے نوکری دے سلسلے اچ۔ میں تاں ہی تیرے کول ہیں ڳالھوں آیا ہم جو چلو بھئی کوٹ تیرا فینسی ہے، چلو پا تے ویسے، ہوندی وی خواہش ہے، چلو دفتر جو ویسے تاں اڳلے ݙیکھسن بھئی واقعی پڑھیا لکھیا چھوکرا ہے۔ بابا گھن وے، گھن وے، توں تاں خود دلیلو ہئیں ہاں۔ میکوں پتہ ہے، توں نہ چھوڑ ہئیں، جے تک توں گھن تے تیݙی دید دے تلوں جیڑھی شے ٹپ ونڄے، مجال ہے جو توں اوکوں بچک ݙیویں۔ مل ویندی، مل ویندی ہے۔ حجت جو ہے۔ اے گھن، اے گھن بابا، بس۔ مہربانی۔ ہاں۔ شکریہ۔ ٹھیک ہے، بس ٹائم نال دھو تے ولا پڄے وے۔ اے یار طارق، 2 ݙینہہ بعد آ ویسے، ٹینشن نہ چلو، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ تیرے ٻال کوں کامیاب کرے۔ شکر ہے اللہ، اوئے چلو شکر ہے اللہ دا، ݙیوݨ والا بݨائس، گھنݨ والا نہیں سی بݨایا۔ ہاں وے شیداݨا، ٹائم نال ہݨ اپݨے پیسے کڈھ تے خرچ کر اپݨے اتے۔ اڄ یاریں کوں دعوت ہی کھواوݨی ہے میں۔ کوٹ کیݙے ڳیا؟ ابا سائیں، ابا سائیں۔ او کیا ہے؟ او ہک منٹ تاں ہوئی دے۔ ہاں جی، حکم۔ کوٹ تہاݙا کتھاں ہے؟ کیڑھا، میݙا؟ ہاں، ہاں، اتھاں کھڑا کوٹ۔ کیا ہے؟ ٻہوں ہے۔ اوئے او یار، چاچا تیرا رپڑی نہیں؟ ہاں۔ او مانگے، کراچی ویندا پئے، اوں آکھے 2، 3 ݙیہاڑے واسطے میں پاتی وینداں۔ کیا؟ میری پوت بݨ ویسے۔ کراچی ویندا پئے؟ ہاں۔ تے اپݨے چیزاں توں لوکاں کوں کیوں ݙیندی ہیں باتوں؟ اوئے پترا، سائل جیڑھا در تے آوے سوال کرݨ، او آپ نہیں آمدا، اوکوں اللہ بھیڄیندے۔ تے او میں کنوں منگیس، میں اوکوں چا ݙتم۔ خیر ہے، تیکوں کیا وت مسئلہ ہے؟ میں ہے نہ مسئلہ، اپݨا چیزاں چا تے توں ایہو خوامخواہ لوکاں کوں چا ݙیندی۔ اوئے ݙس تاں سہی۔ نہیں ݙس سڳدا تیکوں میں۔ او نہ ہووے، او کتے کراچی ونڄے پیا۔ میں ونڄاں ݙے۔ تیݙی مرضی بابا۔ کیا پتہ نہیں، بلا ایس، سمجھ نہیں آمدی۔ چاچا رپڑی۔ جی ابا، خیر ہے؟ ہاں۔ کوٹ کتھاں ہے؟ او جیڑھا توں میرے پیو کولوں منگ آئیں۔ او یار، انہیں پیو تیرے ݙے تاں ݙتے، لیکن تازہ تیکوں بھیڄ ݙتے سے۔ یار، کھادی ویندے سے، کھا ویسوں کیا اساں؟ او چاچا، ایہو جی ڳالھ کوئی کائنی۔ بس او توں کوٹ میکوں ݙکھا نا ہک منٹ۔ کوٹ ہے کتھاں؟ کوٹ تاں میکوں ݙکھا، او کتھاں رکھا ہے؟ یار، صبر کر، او میرا بھرا نہیں، بھرا اقبال۔ ہاں۔ ہوں کوں ݙتم کوٹ، او ویندا پئے کراچی دفتر۔ اچھا۔ اپݨی نوکری دے سلسلے۔ ہاں۔ تے او اوہا پئی ڳئے، اوہا ضد کیتی کھڑا جو ونڄ تے نا چاچے گاݙی کولوں گھن آ۔ میں تاں آیا ہم۔ او چاچا، او ولا کتھاں ہے ہݨ؟ او ہݨے ہݨے ڳئے اݙے تے، بس والے اݙا نہیں؟ ہاں، ہاں۔ ہوں تے ڳئے۔ اچھا۔ اچھا، بس تے ویندا پئے؟ ہاں، بس تے ویندا پئے۔ اچھا۔ گاݙی تے کائنی ویندا پئے، بس تے ویندا پئے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے حال ہے یار۔ کیا ہے یار، اگر کوٹ ݙے وی ݙتا ہس، ایہو جے کیڑھا جا مسئلہ ہے؟ او یار، کتھاں رہ ڳئی یار؟ تیکوں آکھ تاں ݙتے موٹر سائیکل دا، بابا، تیݙے نخرے کائنا مکسن۔ اوئے، اے ڳالھ کائنی، کاوڑ کائنی کریندا پیا، بس نکل ویسے اللہ دا بندہ، بس نکل ڳئی تے ولا فائدہ۔ ہاں، ٻی بس تے پیا ویساں۔ اوئے، ہوندی ٹکٹ کری کھڑا، او کرایہ تاں ڳیا نا میݙا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ، میں گھروں ٻاہر آیا کھڑا یار، توں آ، گھروں کیا ٻاہر نکلاں، میں ٻاہر کھڑا، جلدی آ۔ اوئے، شکر ہے ادا اقبال، توں اتھاں مل ڳئیں۔ کیوں، توں ڄلدیں کراچی؟ اوئے کراچی کائنی ویندا۔ ہاں۔ میکوں تیݙے پچھوں اݙے تے آوݨا پوے ہا۔ کیوں، ادا اقبال، ابے میرا والا کوٹ ہی ہوئے نا۔ ہاں، ہک منٹ، کوٹ دا، کوٹ۔ اوئے کیا تھی ڳئی اوئے؟ کجھ کائنا یار۔ اوہ، اصل وچ نا، کوٹ۔ کیا ہے اوئے، کیا مسئلہ کیا ہے؟ کوٹ دے وچ کوئی سامان شامان تاں کائنا؟ کائنا، میں تاں کوئی ہتھ ہی کائنی ماریا، ݙیکھ۔ ہیں؟ ݙیکھ توں۔ تھا یار، کتھے ڳئے؟ کیوں، کیا کوئی شے رکھی ہاوی کیا؟ او ہاں یار، او کاغذ پیا ہن، او ولا میں ابے کوں ݙتے ہم۔ ابا میݙا آکھیس میں کوٹ والی جیب وچ رکھیم۔ او ولا ہݨ پتہ نہیں کاغذ کتھے ڳئے او۔ چلو، چلو۔ ولا وی ݙیکھ گھن متاں، تیں جیب وچ ہتھ تاں کائنا ماریا نا؟ کائنا، کائنا، میکوں تاں ادے آ تے ݙتے، میں تاں پا تے آیا پیا۔ اچھا، چلو، چلو، ٹھیک ہے ولا، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، تیری مہربانی۔ کتھے ڳئے؟ پتہ نہیں کیا دے کاغذ ہن اس۔ چلو آ ڳئے نامراد۔ آ وے آ، آ، جلدی آ۔ آ۔ کوٹ اچ تاں پیسے ہن کائنا، تے پیسے کݙے ڳئے ولا؟ سمجھ نہیں آندی پئی، یا تاں ہناں کڈھ گھدن۔ چنڳی بھلی تنخواہ ہئی۔ ہاں جی سائیں، کیا مسئلہ ہے؟ کیوں ات منہ بُتھا کیتی کھڑو؟ کائنی، کجھ کائنی ابا۔ اوئے کجھ ہے تاں ݙسیندے وے میݙا پترا، کیا ہے؟ رولا ݙس۔ او ابا، ابا میکوں کجھ آکھیں نہ ولا توں۔ میں تیکوں اڳے کݙہیں کجھ آکھیم تے توں کجھ آکھݨ ݙیندیں؟ ابا، اڄ دی جیڑھی اولاد ہے نا، پیو ماء ݙردے اوں کنوں، اولاد نہیں ݙردی، بے حیا بݨ ڳئی ہے۔ ابا، او تھیا ایویں ہے۔ ہاں۔ میں جیں ویلے گھر آیا نا، میکوں ہوں جیڑھی تنخواہ مل ڳئی ہئی۔ اچھا۔ میں آ تے تنخواہ تیرے کنوں لکاوݨ دی بجائے نا کوٹ وچ لکا ݙتے۔ میں آکھیا تیکوں تاکہ پتہ نہ لڳے۔ مطلب، توں او کوٹ چا تے اݙے ݙے ݙتی۔ او تنخواہ کوٹ وچ کائنی، ولا پتہ نہیں کݙے ڳئی۔ لڳدے انہاں کنوں ڈھہہ پئی ہے یا ہناں کڈھ گھدی ہے۔ بس او تنخواہ ڳئی۔ پتر، جیڑھے ویلے پیو ماء کنوں لکیسو نا، ولا ایویں ہی تھیندے۔ اوئے پیو ماء کݙہیں اولاد دا برا کائنی سوچیندا۔ جیڑھی کمائی تساں کر تے امدو، پیو ماء تہاݙے اتے خرچ کر ݙیندے۔ ایہو توں کئی دفعہ جݙݨ ہی تنخواہ ݙتی، ایہو 500 500، 1000 1000 گھن تے او ساری گھن ویندیں نا۔ جے ایہا تیݙے کنے کٹھے ہوون نا، توں کٹھے کھا ونڄیں۔ صرف کیا ہے جو والدین خوش تھی ویندن کہ چلو پتر دی کمائی ساݙے ہتھ اچ آ ڳئی ہے۔ ہݨ منہ بُتھا نہ کر، دل تاں کریندے لہا گھناں ایہو کھلا۔ ݙٹھی نا، تیکوں میں آکھیا ہم نا۔ ماراں 100 تے ڳݨاں ہک۔ تیکوں میں آکھیا ہم نا، کجھ نہ آکھیں میکوں۔ کجھ نہ۔ اڳے میرے پیسے ڳئے تے ہݨ توں سݨویندا کھڑیں ولا۔ اے گھن، اے ہن پیسے۔ اے تہاݙے کنے کیویں آ ڳئے؟ ہاں، میرے کنے کیویں آ ڳئے؟ اے تاں او کوٹ گھنݨ توں پہلے او قدرتی میں اپݨا موبائل لبھݨ ڳیا۔ اچھا۔ ݙٹھم تاں میرے پیسے وچ، کوٹ دے وچ میرے پیسے کھڑے۔ اوئے شکر ہے ابا، پیسے بچ ڳئے۔ شکر ہے۔ میں تاں پریشان تھی ڳیا، میں کہ پورے مہینے دی تنخواہ ڳئی، ہکے ݙیہاڑے وچ ڳئی۔ لیکن ابا، اے سارے توں رکھ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، جیویں پیا۔ بس ایندے وچوں نا میکوں کجھ میکوں ݙے چا، میں یاریں کوں دعوت کھواوݨی ہے۔ کوئی مسئلہ نہیں، توں سارے چئی ونڄ، جیڑھے بچن ولا میکوں آن ݙے۔ واہ ابا، بس۔ نہ ابا نہ، سارے میں نہیں گھندا۔ بس اے گھن۔ ٹھیک ہے ابا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ابا۔ چلو، I love you. شاباش، جیویں پیا۔